هي تون پئي کپي آهي نه، گراهڪي آهي ڪانه ته ڪاڏهون مان سامان آڻايان. اچي من ڪو اڄ الله ڪري. بسم الله. السلام عليڪم. سائين سائين واهه خوش آهيو خير سان. بسم الله. يار شيب ڪري. ها بابا. الله اصل ڳالهه اها ئي آ دا. جيو. ته مان وار هوڏي ٺهرائيندو آهيان يار الائي ڇو اهو به ڏاڙهي ٻاڙهي به شيپ ان کان ٽيون ڏينهن ڪوٺي ان جو بند هيو پوء مان چوان هتون ٽپيو وڃان پيو اڳنا مان چيو يار هتون ٺهرايان. واهه جو ٺاهيو آ ماما اسان توسان ڪڏهن حساب ڪيو آ پئسا هوندا ٿي نه هوندا ٿي تنهنجي ٻالن جي اسان وار ٺاهيون ننڍڙا وٺي ايندو آ توسان ڪڏهن حساب ڪيو آ. هي پنهنجي سيلون ٿين هاڻي اسان جي هوندي تون ٻئي هنڌ ٺهين وڏ واهه جو ڪم ڪرين ٿو. هن تي ته مان ڪڏهن آيو ئي نه آهيان هي ٻالن جا وار هي هو چلو ٺيڪ آ سٺي طريقي سان ڪندس. حاضر بابا حاضر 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 سائين حاضر حاضر ماما حاضر. ها. ٿورو جيڪڏهن نه پوئتي. هيڏي ٿورڙو ڄنگهن کي ڪر پوئتي، اڙي منڍي مٿي ڪر. ادا پاڻ الائي ڪيئن هن کي ٿورو هيٺ ڪر نه. الله اڪبر وري هن کي هيٺ ڪر. ها با. ها هاڻي صحيح آ نه. تڏي تي ويهي شيپان ڪرائيندو آهيان ڇا انهي وٽ ڪرسي ناهي ڇا سيلون واري وٽ؟ آهي ٿو. آهي پوء ويهڻ ته نٿو اچي. ڪريم ئي ختم ٿي وئي. آهي با ڪريم ختم ڇو ٿي وئي آ جو شيپ سان ڪم نه. پاڻي به ٿورو الائي ڪاڏي هن مهل تائين نه آيو آهي 11 ٿي ويا آهن. مٿي ڪر ڪنڌ. ٻيو ماما خوش لڳو پيو آن. ها الا هي ننڍڙا به خوش ٿي. خير آ خير آ. هي با ڪلهه کان وٺي اهو ٻڌو ٿي. السلام عليڪم با. وعليڪم سلام بابا. ٽائيم آهي با. ها بابا ويهه ويهه. ها ويهه بس 10 منٽ هن سائين جو ٿڙ مان. ها نه با. پوء اهو لڪڙو ساڻ هوس همراهه کي هينئن جو سينڌ وارو هنيائين اتي اچي ڦهڪو ڪين اوٻاسي هڪ ڏنائين. پر شڪر آ روڊ تي ماڻهو بيٺا ها، مالڪ وري مان تي بي بي آيا، چي استاد اسان جو مڙس تو ماريو آ. اڙي با الائي ڪير چريو هيو آفت هي بلا ڏنڊو هوس، مان جو واقف ئي نه هو اهو هڻي اهو وڃو. جڏهن ٻين دڪاندارن شاهدي ڏني آ تڏهن منهنجي مٿان مصيبت ٽري. وري ٽيون ڏينهن هو اتي هوٽل تي ٽي ماڻهو ماري ويو آ. الله رحم ڪري يا الائي ڪاڏهون مصيبت آئي آ. ها ماڻهو مري ٿو، مان جو مري پوان ته ڀا منهنجا ٻچا ڪير پاڙيندو؟ هڻي هڪڙو ئي ڏنڊو مان ته مري ويندم. ابا مان کي ڏاڙهي ڪوئي بس آ. ماما ويهه ٻه منٽ بس ڇڙو هن جي لاهيان. ماما مان اچان ٿو هڪڙي منٽ ۾ تو هن جي شيو ڪر مان اچان ٿو. هي ٿي ويندي 5 منٽ ئي نه لڳندا. بس مان هي اچان ٿو ڇڙو. پيشاب ڪر. ها ها جلدي آ. ڪندو منٽ ٿو ڪري وٺانء. الله بچائي مالڪ اجهو ڪڏهن نه اچي وڃي ڪري. نه ايندو پريشان ساهه ٿو وڃي نه ايندو الله ڪندو. اي بليڊ به ناهن اهو بس جو هي دڪان تان مان بليڊ وٺي اچان. ٺيڪ آ نه؟ ها ها. داواني داواگا داواني داوا داوي نا ته بس ڏاڙهي ٺاهرائڻ آيو آهيان لاء ڏاڙهي لاهرائڻ آيو آهيان ابا هيڏي. مان ٻڌايان ٿو، مان کي معافي ڏي، مان کي توبه آهي ته مان ٻيهر اچان هتي. مان ڏاڙهي ٺاراهڻ آيو آهيان، تنهنجي به ته وڏي تعريف ڪري، تعريف ڪري ته تنهنجي چئي پيو ته ڪاريگر آ مانجو. پوء تون ڀلي مانجي شيپ ڪري اهڙي ڪا ڳالهه ناهي. ها ها ها. تون رات ۾ ڳالهاء نه مانجو هيڏي ڪم خراب ٿيندو، سيٽ تنهنجي خراب ٿيندي. ڌا پا چو ٽي پا. تون مٺڙو ماڻهو آ. موبائل اٿئي ٽچ؟ ٽاپا ٿي. ڪونه ٿي؟ ها. آهي موبائل ٿي. اي ڏس اوهي ٽڪ ٽاڪ ٿي. ٽاپا. لا وي لا لا والي لا بالي. دابا. ڪارو ڪيائين موبائل جو خير آ هاڻي سر بچائي ان جي ديد هيڏي آ ڇو ته گونگا ڪنن ڪو ٻوڙا هوندا نه آواز ئي نه ٻڌندو. علي شير پٽي پير. علي شير پٽي پير الله سائين تو حياتي بچا. جيڪو لڪڙو چئي پيو ان کان ئي وڏو لڪڙو پنهنجي قد کان ئي وڏو اٿس اهو هڪڙو هنيائين نه مانجو ته پيالو ٿيندو هتي جو هتي مالڪ ئي نه کڻندا ڌپ هڻي ويندم. ڀڄي جان ڇڏائي منهنجا لال.